السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک ساراں کوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ۔ جی دوستو، اے ݙو ݙیہاڑے پہلے دا واقعہ ہے، لاہور جوہر ٹاؤن دا۔ تساں سوشل میڈیا دے اتے وی ݙٹھا ہوسی، ٹی وی دے وچ وی اے خبر بریک تھئی ہے کہ اتھاں ہک پرائیویٹ ہاسٹل ہے، نجی ہاسٹل جیکوں اساں آہدے ہیں، غزل ہاسٹل دا ناں ہے۔ اتھاں کجھ مختلف شہراں دیاں تقریباً 40 لڑکیاں رہائش پذیر ہن، جیڑھیاں مختلف یونیورسٹی چ پڑھدیاں ہن یا ٹیسٹ دی تیاری وغیرہ کرݨ واسطے اتھاں رہائش پذیر ہن۔ تاں اتھاں اے اندوہناک واقعہ پیش آئے۔ اس ہاسٹل کوں چلاوݨ والا ہک محمد سلیم ناں دا بندہ ہے تے ہک اس دی بیگم ہے، فوزیہ سلیم اس دا ناں ہے۔ انہاں باتھ روم دے وچ خفیہ کیمرے لائے ہوئے نے، ہڈن کیمرے، جتھاں اے ساریاں ٻچیاں طالبات دھاوݨ ویندیاں ہن تے اتھاں انہاں دی نازیبا ویڈیوز بݨائیاں ویندیاں ہن۔ کتنی گھٹیا تے غلیظ حرکت ہے، کوئی غیرت مند انسان ایسی حرکت نہیں کر سکدا۔ ہݨ تھیا ایویں کہ اتھاں ہک لڑکی پڑھدی ہے، ساݙی ٻچی ماہ نور ناں ہئی سی، اعوان فیملی نال تعلق اس دا، گجرات دے رہوݨ والی ہے۔ اس بڑی دلیری تے جرات دا مظاہرہ کیتا ہے۔ اوکوں شک پئے ڳئے کہ اتھاں جیڑھا ہے نا کوئی غلط کم ہے۔ اس بڑا رولا پائے، واویلا پا ݙتس۔ فوراً اس 15 دے اتے کال وی کیتی ہے تے اپݨے چاچے کوں وی اس فون کر کے اطلاع ݙتی ہے کہ اتھاں اے اے کم تھیندا پئے۔ پولیس پہنچی ہے، سارے انتے انتے مل ڳئے ہن، فرار تھی ڳئے ہن۔ ست بنداں دے اتے ایف I R تھی ڳئی ہے۔ ہک بندہ رحیم یار خان دا ہے، ہک شیخوپورے دا ہے، ہک جھنگ دا ہے، تے ایویں مختلف شہراں دے۔ ہݨ او میاں بیوی اے آہدن کہ ساݙا جیڑھا ڈرائیور ہے نا، اے حرکت اس دی ہے۔ تو دوستو، او غلط آہدے۔ ڈرائیور دا کم ہے ہاسٹل توں ٻاہر رہوݨا۔ ہاسٹل دے جیڑھے باتھ رومز ہن، انہاں دے وچ تاں ڈرائیور دی رسائی وی کونی۔ باتھ روم دے وچ جیڑھے، کیونکہ او زنانہ ایریا ہے، اتھاں کوئی مرد تاں ویندا نہیں، کوئی زنانہ بندہ ہی ونڄ سکدا ہے۔ تو صاف ظاہر ہے جیڑھی انچارج ہئی، مالک ہئی اس ہاسٹل دی، فوزیہ سلیم، اے اس توں بغیر اے کم ٻیا کوئی کر ہی نہیں سکدا۔ اے ہک مافیا ہے جیڑھا ٻچیاں کوں بلیک میل کریندا ہے۔ مختلف ہاسٹل دے وچ وی کئی سکینڈل اڳے سامݨے ہن۔ جیڑھے ٻچیاں جیڑھیاں غریب ہن تاں انہاں کوں بلیک میل کر کے انہاں دی عزت خراب کیتی ویندی ہے، کنہاں کول پیسے گھدے ویندن۔ لٹ مار دا ہک بازار گرم ہے۔ سݨدے اے پئے ہیں کہ کجھ موبائل جیڑھا ہے اتھاں او وی انہاں پولیس آلاں اپݨی کسٹڈی دے وچ گھدن، انہاں دا ہݨ فرانزک تھیندا پئے تے ہاسٹل کوں خالی کرا کے سیل کر چھوڑن۔ پچھلے ݙینہاں تساں ݙٹھا ہوسی کہ ہک سیلون دے وچ وی ایہو کم تھیندا ہئی۔ اتھاں سیلون آلی جیڑھی عورت ہئی، او وی مساج کریندے ہویاں لڑکیاں دیاں ویڈیوز بݨا کے تے واٹس ایپ گروپاں دے وچ ایہو کریندے ہن۔ اے جیڑھا مافیا ہے، اے قابل رحم نہیں۔ اے معاشرے دا ناسور ہے۔ انہاں دا کم کیا ہے کہ انہاں کوں بلیک میل کرݨا، کجھ ویڈیوز اے ڈارک ویب آلاں کوں وی وچیندن۔ تے اصل انہاں دا دھندا جیڑھا ہے، او اے ہے کہ اے لڑکیاں ٹیسٹ ݙے کے جیڑھے اعلیٰ عہداں دے اتے فائز تھیندیاں ہن، ایہے ویڈیوز انہاں کوں ݙکھا کے، انہاں کوں بلیک میل کر کے اپݨے مطلب دے کم کرائے ویندے۔ اے ہک اتنا خوفناک مافیا ہے۔ ہݨ تساں تصور کرو کہ او 40 لڑکیاں، 40 خاندان، 40 گھر برباد تھی ڳئے۔ انہاں والدین تے کے گزردی پئی ہوسی کہ ساݙیاں ٻچیاں اس ہاسٹل دے وچ رہندیاں ہن، پتہ نہیں انہاں دی ویڈیوز کتھاں کتھاں ہوسن۔ انہاں لڑکیاں دا تساں تصور کرو، انہاں لڑکیاں تے کے گزردی پئی ہوسی یار۔ او تاں معصوم لڑکیاں یار، حصول علم واسطے کوشش کریندیاں پئین، اپݨا مستقبل سنوارݨ واسطے، مستقبل تاریک کرݨ واسطے تاں نہیں نا۔ اے تاں ناسور ہن، درندے ہن۔ لیکن اے ہک ڳالھ بھل ویندن اے درندے کہ اللہ پاک دی لاٹھی بڑی بے آواز ہے۔ مکافات عمل کوں اے لوگ بھل ڳئے۔ As you sow, so shall you reap، جیسا کرو گے ویسا بھرو گے۔ اگر اڄ اے کہیں ٻئے دی عزت دے نال کھلواڑ کریندے پئن، انہاں دی ویڈیوز بݨیندے پئن، تاں کتھائیں انہاں دی عزت دی وی ویڈیوز بݨدی پئی ہوسی یا بݨسی۔ کیونکہ اے تاں قانون قدرت ہے، جیندے نال جیویں کریسو، اللہ پاک تہاݙے نال اونویں کریسی۔ مکافات عمل ہے۔ انہاں بنداں دے وچ غیرت ناں دی کجھ ہے کونا۔ اے درندے ہن، درندے، جنہاں لوکاں دیاں عزتاں دے نال کھیݙدے۔ اے جیڑھے ست بنداں دے اتے ایف I R تھئی پئی ہے، انہاں لڑکیاں باقاعدہ، جیڑھے پولیس والے ڳئے، انہاں تفتیش کیتی ہے، انہاں لڑکیاں باقاعدہ تصدیق کیتی ہے کہ اے اے کم اتھاں تھیندا پیا ہے۔ کیا اے قابل رحم ہن؟ انہاں دی تاں ضمانت نہیں ہووݨی چاہیدی، انہاں تے دہشت گردی دے پرچے ہووݨے چاہیدے۔ انہاں دے اتے ایسے پرچہ ہووے کہ اے اپݨا ضمانت ہی نہ تھیوے انہاں دی۔ قرار واقعی سزا ݙتی ونڄے، سرعام انہاں کوں سزا ݙتی ونڄے۔ اے جئے درنداں دی سزا موت توں تلے ہووݨی وی نہیں چاہیدی، سزائے موت ہووݨی چاہیدی ہے۔ کتنیاں لڑکیاں انہاں کول بلیک میل تھی کے خودکشی کر ونڄن، سوسائیڈ کر ونڄن، ݙسو انہاں دا کیڑھا قصور ہے؟ او وی قتل ہے نا، او انہاں درنداں تے ہووݨا چاہیدا ہے۔ اس ہاسٹل دے وچ ساݙیاں دھیاں بھیݨیں پڑھدیاں نا، ساݙیاں عزتاں، پاکستان دے وچ رہوݨ والیاں دھیاں بھیݨیں ساݙیاں دھیاں بھیݨیں ہن یار، اے ساݙیاں عزتاں ہن۔ ایندا احساس اساں نہ کریسوں تے ٻیا کون کریسی؟ اساں اگر آکھوں نا یار لاہور دا وقوع ہے، یار لاہور دے وچ تھیندا پئے، کوئی ساݙے کول تاں نہیں تھیندا پیا۔ بھائی جان، جیڑھی بھا اڄ اتھاں انہاں ہاسٹل دے وچ ٻلدی پئی ہے، کل او ساݙے علاقے دے وچ، ساݙے ہاسٹل دے وچ وی آ ویسی۔ اگر اس دا تدارک نہ کیتا ڳیا، اساں اس بھا کوں نہ روکا، تاں کل اے ساݙے گھراں تک ہی پہنچ ویسی۔ دوستو، اپݨے ارد گرد نظر رکھو، ݙیکھو کہ کتھائیں ساݙے ارد گرد تے ایجھیاں کم نہیں تھیندا پیا۔ اگر تھیندا پیا ہے تاں ساݙا حق بݨدا ہے اساں اس کوں روکوں، قانون دا سہارا گھنوں۔ میں اس ٻچی ماہ نور کوں، یقین کرو کہ میں سلوٹ کرینداں کہ جئیں اپݨی بدنامی جو خاطر خواہ اس نہیں ݙٹھا، او اپݨی بدنامی کوں آکھیا بے شک ہووے پئی، لیکن انہاں درنداں کوں بے نقاب کریساں، اور اس بہت اچھا کیتے انہاں درنداں کوں بے نقاب کر کے، تاکہ آوݨ والے نسلاں جیڑھیاں ساݙیاں ہن او بچ سڳن۔ اے مافیا کوٹھیاں کرائے تے گھن کے تے اتھاں اے مکروہ دھندا کریندا ہے۔ حالانکہ اے جئیں لوکیشن آلیاں کوٹھیاں کوں کرائے دے اتے ہاسٹل واسطے استعمال کرݨ دی اجازت ہی نہ ہووے۔ او ہاسٹل ہووے جیڑھا باقاعدہ نقشے دے مطابق ہاسٹل بݨے، نقشے دے مطابق اوندے محفوظ جگہ دے اتے جیڑھے باتھ رومز ہووݨے چاہیدن، جتھاں ٻئے کہیں دی رسائی نہ ہووے۔ تے ہر مہینے 15 ݙیہاڑاں توں بعد متعلقہ تھاݨہ انہاں دیاں خواتین ونڄن، لیڈیز پولیس ونڄے، انہاں باتھ روماں دی تلاشی کرے کہ اتھاں کیا تھیندا پیا ہے۔ تے دوستو، ایندے کول بچݨ واسطے وی ہک طریقہ ہے، میں جیڑھا تساں دوستاں نال شیئر کرینداں کہ کہیں ہوٹل وچ ویندے وے، کتھائیں وی ویندے وے تساں، تے بہتر طریقہ اے ہے کہ پہلے اس کمرے دیاں، باتھ روم دیاں لائٹاں بند کرو، اپݨا موبائل دا کیمرہ آن کر کے سارا اس کوں گھماؤ۔ اتھاں وی کوئی خفیہ کیمرہ لڳا پئے نا، تہاݙے موبائل دی سکرین تے ہک لال جیہاں جیڑھا ہے نا نقطہ روشن تھی ویسی، پتہ لڳ ویسی کہ اے جیڑھا ہے نا اتھاں ہڈن کیمرہ ہے۔ اپݨی احتیاط بھائی جان لازمی کرو، اپݨی ٻچیاں دی احتیاط لازمی کرو۔ بہتر ہے کہ تہاݙا شہر دے وچ اگر کوئی قریبی رشتہ دار ہے تاں انہاں دے گھر دے وچ رہائش رکھ گھنو، نہیں تاں دوستو کوئی ہک اپݨا ہک مکان کرائے تے گھن گھنو، اپݨی فیملی دیاں ہک ݙو خواتین، ہک ݙو بندے اتھاں ہوون، جیڑھا جتنے تئیں ٻچے دی تیاری نہیں تھیندی تاں احتیاط لازمی کرو، کیونکہ اے درندے کھلے عام گھومدے پئن، سزاواں ملدیاں نہیں انہاں کوں۔ اے ہر جاہ تے اے اپݨا نیٹ ورک ہے انہاں دا۔ اللہ پاک ہر مسلمان دیاں ٻچیاں کوں محفوظ رکھے۔ ساݙی تاں ایہا دعا ہے کہ اللہ پاک کول معافی منگنے ہیں اساں، میرا مالک ساکوں مہربانی کر، ساݙے حال تے رحم فرما میرا مالک آ، ساݙیاں عزتاں کوں محفوظ رکھ اے جئیں درنداں کول۔ تاں ساݙی مریم نواز صاحبہ کول ساݙی گزارش ہے، میاں شہباز شریف صاحب کول ساݙی گزارش ہے، آئی جی پنجاب کول، ڈی پی او کول، آر پی او کول کہ انہاں درنداں کوں ہک قرار واقعی سزا ملݨی چاہیے۔ ٹیسٹ کیس ہے تہاݙے واسطے، ٹیسٹ کیس ہے۔ انہاں کوں اتنی عبرت ناک سزا ݙیو جو ولا ٻیا کہیں دی جرات نہ تھیوے ایسی غلیظ تے گھٹیا حرکت کرݨ دی۔ اے کم گھٹیا بندے تے گھٹیا سوچ والے بندے کریندے، جنہاں دی تربیت غلط تھیندی ہے۔ اے غلط تربیت والے بندے۔ اگر انہاں دی، یقین کرو کہ انہاں دی تفتیش پولیس کریندی پئی ہے، ٻئے مزید انکشاف وی تھیسن کہ انہاں دے رابطے کتھاں کتھاں ہن، اے ویڈیوز کݙݨ توں بݨیندے پئے ہن، کتھاں کتھاں اے ویڈیوز ڳئین۔ ہر چیز انشاءاللہ عنقریب سامݨے آ ویسی۔ ساری تفتیش تھیندی پئی ہے تے ساݙی ہݨ دعا ایہا ہے کہ انہاں کوں قرار واقعی سزا ملے۔ جی دوستو، ٻہوں ہی افسوسناک واقعہ ہے جیڑھا میں تہاݙے نال شیئر کیتا ہے۔ تساں وی دعا کرو کہ اللہ پاک ہر کہیں نے عزتاں کوں محفوظ رکھے۔ کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال ملسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔